بسم اللہ شاہ جی۔ بس ٹھیک ہے۔ التماس دعا برائے حجت خدا امام زمان علیہ الصلوٰۃ والسلام۔ ما شاء اللہ، لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا صاحب العصر والزمان، ادرکنا ولا تہلکنا بحق جدتک سیدہ سلام اللہ علیہا۔ صلوات پڑھی کرو سئیݨ دی عزت تے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی وکرب المؤمنین بحق اخیک الحسین علیہ السلام۔ یا باب الحوائج، یا حجاب المصائب، ادرکنی فی سبیل اللہ۔ اللہ عبادت قبول فرما، مومنین دے نیک ارادے پورے فرما، جو مریض ہن شفا عطا فرما، قیدیاں کوں رہائی عطا فرما، 14 دے منݨ والاں دی حفاظت فرما، بانیان جتنا خرچ کیتے قبول فرما، بانیان دے مرحومین دے درجات بلند فرما، صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ میرے مالک، کائنات دے جتنے مومن مریض ہن، شفا عطا فرما۔ اطہر الہی، میرے مالک، انہاں کوں صحت کلی عطا فرما۔ ٻئے وی کوئی مومن مریض ہن تاں مالک ترس فرما۔ میرے مالک، جملہ حاضرین مومنین دیاں نیک دعاواں پوریاں فرما۔ سیدہ دے صدقہ میں وتی دعا منگدا پیاں، بانیان جتنا خرچ کیتے قبول فرما، انہاں کوں اجر کثیر عطا فرما۔ کوئی آوݨ والیاں تکلیفاں ہن تاں ذکر دا صدقہ دور کر چھوڑ۔ لکھاں دی ہکا دعا ہے، وارث دا ظہور فرما۔ زیارت دے قابل بݨا، زیارت توں مشرف فرما۔ دعاواں دی قبولیت واسطے سارے حضرات مل کے صلوات پڑھو۔ صلوات جیویں پڑھݨی چاہیدی ہے، رمضان شریف ہے، صلوات کوئی نہیں وے پڑھدے پئے تساں۔ توجہ ہے بابا؟ مالک زندگی کرے بھائی راول دی، بزرگاں دے سائے سر تے قائم و دائم ہووے۔ انہاں کجھ ہور آکھیا، لیکن میں آکھیا بھئی مناسب نہیں، کیونکہ ایام ہن میرے مولا علی دے۔ پتہ گناہ آکھیا بھئی جیویں مناسب ہے، مناسب میں ایویں سمجھا کہ جس سرکار دے ایام ہن انہاں دا ذکر ہی کیتا ونڄے۔ کائنات وچ صرف میرا علی علیہ السلام ہے جیندا نام چاؤ تے ختم قرآن دا ثواب ہے۔ جی بسم اللہ۔ ٻیا کوئی ناں کوئی نہیں کائنات وچ، صرف میرے پہلے امام دا ناں ہے۔ ناں چاؤ تے ختم قرآن، یا علی آکھو تے ختم قرآن۔ یا علی۔ میرا چھیواں آقا پئے فرمیندن، ختم قرآن نہیں، میں امام پیا آہداں، 16,000 ختم دا ثواب ہے۔ جیڑھے بندے ٻول پئے ہو بسم اللہ، جیڑھے نہیں ٻولے جی بسم اللہ۔ میں پھر آکھ ݙینداں، 16,000 ختم۔ اڳوں میرا آقا پئے فرمیندن، 16,000 ختم او نہیں جو کوئی پڑھے، فرمیندن 16,000 ختم او جیڑھا بسم اللہ توں والناس تک میں امام پڑھاں۔ مہربانی جناب، مہربانی سر۔ توجہ ہے بابا؟ میں خود حجت خدا دا پڑھا ہویا ختم۔ 16,000، کتنا سائیں؟ 16,000 تاں امام آکھے، اڳوں ہے رمضان۔ اتھاں وت ہک دا لکھ ہے، اتھاں کمپیوٹر ہی مک ویسی۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ جی بسم اللہ، کتنا ثواب ہے میرے مولا دے ناں چاوݨ؟ حاضر ٻیٹھے ہو یا نہیں؟ میکوں مولا دی قسم ہے، ہک ٻئے کوں جݙاں علی والے ملے کرو نا، خوش تھی کے ملے کرو۔ ٻئی کوئی ڳالھ کرݨی ہووے یا نہ کرݨی ہووے، ٻئی ڳالھ بھانویں نہ کرائے، جتھاں وی علی والے ملو، ہک ٻئے کوں ڳل لا کے ایہہ ڳالھ ضرور آکھی کرو، یار کیݙے خوش نصیب ہیں، ساݙا علی امام ہے۔ مہربانی جناب۔ جی بسم اللہ۔ منزل تے پتہ لڳسی نا سئیں۔ کون کامیاب؟ میرے مولا پئے فرمیندن، علی توں یار۔ توجہ ہے بابا جی؟ بسم اللہ۔ ختم قرآن میرے مولا علی دے۔ ٻولو۔ اے ݙو حدیثاں میں پہلے بھی عرض کر چکا ہوں۔ سرکار دی رحمت، جتھاں رحمت کل دی ڳل آوے، یقین کیتا کرو، اے رحمت کل دی ڳل نہیں، اے خود اللہ دی ڳل ہے۔ بھئی حضور دی زندگی دا کوئی عمل ایہو جیہا نہیں جیڑھا اپݨی مرضی نال کیتا ہووے۔ بلکہ میں اتنے تک اے آکھ سڳداں جو کہیں کوں کول ٻلہایا نے تاں ہی اوندی مرضی نال، کہیں کوں بھڄا چھوڑا نے تاں ہی اوندی مرضی نال، جو کہیں دا ہتھ نپ کے اعلان کیتا نے تاں وی اوندی مرضی نال۔ توجہ ہے یا نہیں؟ اتنے ٻولا کر، کوشش کیتی کر۔ جتھوں واسطے میں آہدا رہنداں، تیری زبان بݨی واسطے، مسجد وچ ٻول یا مجلس وچ ٻول۔ اے تیری زبان دا جائز استعمال ہے۔ حاضر ہو؟ رحمت کل پئے فرمیندن، اے جیڑھا میݙا بھرا علی ہے نا، او دنیا والے سݨ گھنو، ایکوں صرف میں ڄاݨدا یا میݙا اللہ، بس۔ مک ڳئی ڳل سئیں۔ سئیں ڳل مک ڳئی۔ حضور مکا ݙتی، فرمائے بس، میں ڄاݨدا یا میݙا اللہ۔ ایہا ڳل جناب سلمان فارسی کیتی۔ ہک بندہ، ڈھیر سارے بندے ہن، اے ہݨ نہیں، اوں ویلے ڈھیر سڑدے ہن۔ اچھا، اے کݙاں جام پور آلیو سوچا وے بھئی علی مولا کول بندے ڈھیر سڑدے کیوں ہن؟ میکوں مولا دے پاک ممبر دی قسم ہے، میݙے آقا دا فرمان ہے، بندے اوندے کول زیادہ سڑدے ہن جیندی عزت زیادہ ہووے۔ میݙے مولا علی دی عزت اتنی۔ تہاݙے واسطے میݙا آقا پئے فرمیندے، جیندے دشمن کوئی نہیں، اپݨے آپ کوں بندہ ہی نہ سمجھے۔ دشمن اوندے ہوندن جیندی عزت ہوندی۔ سلمان فارسی میں مسجد چوں نکلے نا، مسجد نبوی دے وچوں سامݨے بندہ آندا پیا، پچھیا بھئی حضور ٻیٹھے ہن؟ او کہ جی ٻیٹھے ہن۔ نال کون کون ٻیٹھے ہن؟ اوویں پنج ست بنداں دے ناں ڳݨ سٹے۔ ایویں پڑھݨا چاہیے۔ تے مولا علی علیہ السلام دا ناں، اس آکھیا، اے سارے ٻیٹھے ہن؟ او آکھیا، اڄ تے ہک بندہ ہے جیکوں میں نہ ڄاݨدا۔ بندہ مطمئن تھی کے آیا بھئی ہݨ مولا علی دا ناں تے چایا کوئی نہیں سی، او تاں ہن ہی کوئی نہ۔ مطمئن تھی کے تیویں گیٹ دے اندر قدم رکھا تے کرنٹ لڳا۔ مولا تے دید پئی نا۔ بس پچھے ٻئی ڳل تاں کوئی نہیں بݨدی، وت اتھوں آ کے تساں آہدے وے سلمان سچے۔ اے سچے دا حال ہے۔ مولا فرمایا، کے کیتا سی؟ اوں آکھیا، جی، اے علی کوں نہیں ڄاݨدا؟ تے میکوں آکھیا، فلاں، فلاں ٻیٹھے ہن، تے ہک ٻیا ہے جیکوں میں نہ ڄاݨدا۔ فقط میں سݙو کوں۔ او آ ڳیا، سلمان، کے آکھئی؟ اتنے آکھے جو میں نہ ڄاݨدا؟ او آکھے، سئیں، میں کݙاں آکھے؟ تساں آکھے۔ تساں آپ پئے فرمیندے ہاوے بھئی علی کوں میں ڄاݨدا یا میݙا خدا ڄاݨدا ہے؟ مولا، تساں آپ فرما، نہ میں محمد ہاں، نہ میں اللہ ہاں، میکوں کیا پتہ ہے جو علی کون ہے؟ سیدہ بی بی، سیدہ بی بی۔ جݙاں سلمان فارسی جئی ہستی آکھے میں نہیں ڄاݨدا، توں کون ہے تے میں کون ہاں؟ ناراض تاں نہیں تھی ڳئے جناب؟ مہربانی جناب۔ تھک تاں نہیں ڳئے جی؟ سرکار فرمیندے نے، میں ڄاݨدا یا اللہ، بس ختم۔ ایں توں اتے کوئی ٻئی ڳل بچی ہے تاں ݙسا۔ جݙاں حضور آکھ ݙتا بھئی میں ڄاݨدا یا اللہ ڄاݨدا، اڳوں ڳل ودھݨ دی لوڑ ہی نہیں۔ اڳوں جیڑھی ٻئی حدیث، سرکار دا فرمان، میرے مولا پئے فرمیندے نے، کائنات دے درخت کلمہ بݨ ونڄن۔ اے سمندر، دریا سندھ نا، سمندر سیاہی بݨ ویندی۔ بولو۔ اے لکھݨ آلے جن، انسان، فرشتے، جن، انسان، فرشتے، اے لکھݨ آلے ہوون، درخت کلمہ ہوون، اے سمندر سیاہی بݨ ویندن۔ میݙے مولا فرمائے، سیاہیاں مک سڳدیاں ہن، قلماں ترٹ سڳدیاں ہن، لکھݨ آلے تھک سڳدے ہن۔ میں محمد پیا آہداں، میݙے بھرا دی شان لکھ نہیں سڳدے۔ مہربانی سائیں۔ جݙاں حضور آخری تے یا تاں وت کلمہ چھوڑ ݙے۔ کہیں کوں منݨا، اوندی نشانی ایہ ہے، جیکوں منو، اوندی منو۔ میکوں مولا دی قسم ہے، کوئی بندہ میݙے ݙیکھݨ اچ، میں تاں نہیں ݙٹھے، پراپاگنڈا زیادہ تھیندا ہے۔ اور تساں اے ݙیکھو، ایݙا وݙا کوڑ، سپیکر تے کوڑ چلدا پئے۔ بندے کوڑ مریندے نے، چلو سائیڈ تے تھی کے، چونڈی تھی کے کوڑ مارے، سپیکر تے کوڑ۔ اے آہدے نے جی، اے 14 خدا ہے۔ او کہیں آکھے خدا دا؟ جیڑھا بندہ 14 کوں اللہ منیندا ہے، توں میکوں ݙسا، او لا الہ الا اللہ کیوں پڑھدا ہے؟ بھاویں چیز دا ثبوت ہے؟ نہیں۔ لیکن اتنی ڳالھ یاد ہے، اساں 14 کوں اللہ ہی نہیں منیندے، 14 کوں اپݨے جی ہی نہیں منیندے۔ اساں 14 کوں ایویں منیندے ہیں، خالق تے مخلوق دے درمیان اچ بہترین وسیلہ 14 ہے۔ جیڑھے بندے جاڳدے پئے ہو، جݙاں پچھاں ݙیہدے ہو نا، وت بندہ سوچیندے میں تھک ڳیا۔ بندہ پوری توجہ نال ݙیہدا ٻیٹھا ہووے تاں سب پتہ لڳدا پئے، سݨیندا پئے۔ توجہ ہے؟ کائنات اچ کوئی بندہ ایہو جیہا میکوں ݙکھاؤ، جتنے وݙے کوئی لکھاری ہن، جݙیں کوئی لکھسی، اپݨے لکھے اچ پکڑیج ویسی۔ ہک بندے دی چوری پکڑݨی ہووے نا، اوندے مختلف موضوعاں دیاں کتاباں گھن، ٻئی کتاب اچ اپݨی نفی آپ کر ویسی۔ بولو، ایویں ہے۔ میں چنیوٹ روڈ، چنیوٹ سرگودھا روڈ تے ویندا پیام، سامݨے پٹرول پمپ تے لکھا کھڑا ہے، "ہمارے لیے اللہ ہی کافی ہے۔" ایویں مغرب نہیں ہے نا، ڈلہائی دیوار دے اُتے وݙا سارا۔ او جتھے PSO لکھا کھڑا ہوندا، اوندے تلے لکھا کھڑا ہئی، بڑا سوہݨا کر کے، "ہمارے لیے اللہ ہی کافی ہے۔" میں آکھوں رولا نہ پووے تاں میں لڳا ونڄاں تے موٹی قلم نال تلے لکھاں بھئی تمہارے لیے اللہ جو کافی ہے تو پھر پٹرول پمپ کیوں لگوایا ہے؟ اے تساں ݙٹھا ہوسی بندے منگݨ آلے روڈ تے ٻیٹھے ہوندن۔ اچھا، منگݨ آلے اے جام پور توں راجن پور تک، کراچی توں پشاور تک ہر جاہ تے نہیں ٻہندے۔ منگݨ آلے جاہ ݙیکھ کے ٻہندے۔ سپیڈ بریکر ہووے، سڑک ترٹی ہوئی ہووے، توجہ سئیں، بھئی سڑک ترٹی ہوئی ہوسی، یقیناً جمپ دی وجہ توں کھڑسن، مت کھڑسن تاں ساکوں کاش ݙیسن۔ جملہ میں آہدا پیاں، میں روایت پڑھ رہیا، میں ذاکری نہیں کردا۔ خدا دا بندہ، ذاکری ٻئی ہوندی، روایت ٻئی ہوندی۔ ذاکری ہوندی اوہے جیڑھی روایت دے مطابق ہووے، جیڑھی روایت توں ہٹ کے ہووے ذاکری نہیں ہوندی۔ اے ذاکری ہے جیڑھی میں کریندا کھڑا، کتاب وچ ہوسی نہیں، تاریخ وچ ایویں ہے۔ جے میں کھڑا پڑھدا۔ بھئی، او جیڑھے بندے ٻیٹھے نا منگݨ آلے، او ݙیہدے پئن بھئی اتھاں جمپ ہے، سپیڈ بریکر ہے، اتھاں کھڑسن تاں ساکوں ݙیسن۔ جاڳدا ٻیٹھے تاں میکوں سوال دا جواب ݙے، نہیں ٻول سڳدا تاں چپ کر، توں میکوں جواب ݙے۔ سپیڈ بریکر the وسیلہ بݨا کے منگݨا شرک نہیں، علی کوں وسیلہ بݨاوݨا کیاں شرک ہے؟ مہربانی ہے۔ بابا۔ جی، جی۔ اچھا۔ جی ہاں۔ سڑک کوں وسیلہ بݨاوݨا خیر ہے۔ مولا علی کوں وسیلہ بݨاوݨا شرک ہے۔ توجہ ہے؟ اساں جیڑھا 14 کوں منیندے ہیں، انہاں کوں اللہ نہیں منیندے۔ عمل دا دار و مدار نیت تے ہوندے۔ توجہ ہے سئیں؟ تہاݙی توجہ کونی میݙے تے۔ صرف ایہو کجھ ہے بھئی میݙو ݙیکھو بس، اڳلی کوئی ڳل نہیں۔ اگر تہاݙی اکھ میݙی اکھ اچ ہوسی، میں مطمئن ہوساں۔ تے نال تھوڑا تھوڑا ایویں چا کریسو تاں وت حد مک ڳئی۔ میں پتہ لڳسی بھئی سݨدے ٻیٹھن تے سمجھیندے ہی ٻیٹھن۔ ایویں بندہ کرے پتہ لڳدا بھئی سݨدا پئے۔ ٻولو۔ تے میں ذکر او کریندا پیاں جیڑھا ذکر سݨݨ واسطے تساں گھروں ٹرے وے۔ میں کوئی ٻئی ڳل کراں تاں وت نہ سݨو۔ جیڑھا ذکر ہی او ہووے جیندے واسطے تساں ٹرے وے۔ توجہ ہے؟ جی بسم اللہ۔ میݙے مولا فرمیندن، ݙو ڳالھیں دا میکوں وݙا ارمان ہے۔ جتنا علم ہئی، پچھا ہی کہیں نہیں، جیݙا سخی ہم، منگا ہی کہیں نہیں۔ حضور پئے آہدن، درخت قلماں بݨ ونڄن، سمندر سیاہی بݨ ونڄن، لکھݨ والے جن انسان فرشتے ہوون، تے میݙے بھرا دے فضائل نہیں مکدے۔ ہݨ میں سارے، میں تاں نہ پڑھ سڳدا، حضور پئے آہدن مکدے نہیں۔ میݙے مولا دے فضائل اتنے، میں تاں ہکو جملہ ہی سݨاوݨے۔ او جملہ جناب دے حوالے کر رہے ہاں۔ توجہ ہے؟ ایہو جملہ ولا دہریساں، ایندا لطف گھنسو تساں۔ اے خیبر دے فوراً بعد جنگ کیتی میݙے مولا۔ اے جیڑھی 70 اٹھ دی قطار میݙے مولا ݙتی۔ او نبی نے کو معاف کرنا، میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، 70 اٹھ نہیں، 400 اٹھ ہے۔ پرلے آکھسن بھئی اڳے 70 نہیں پچدا، اے 400 ݙسی کھڑے۔ کتاب ݙکھاوݨا میݙا کم ہے۔ منݨا نہ منو، تیݙی مرضی دی ڳل ہے۔ نجم شاہ کیڑھی ڳل ہے، لوگ علی کوں نہیں منیندے۔ توجہ ہے یا نہیں؟ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، جیڑھا بندہ علی علیہ السلام کوں نہیں منیندا، میکوں مولا دے پاک منبر دی قسم، جیڑھا علی کوں نہ منے، علی مولا دی ذات عزت اچ ہک رئی دے داݨے جتنا فرق نہیں آندا، تے جیڑھا بندہ علی کوں نہیں منیندا، اوں بندے دا ککھ نہیں رہندا۔ جیڑھا سخی ہم، منگا کہیں نہیں۔ اے 70 نہیں، 400 اٹھ۔ اے 400 اٹھ جیڑھا میݙے مولا علی علیہ السلام نے ݙتے، ایں جنگ میݙے مولا کلھے سر تے لڑی ہے، ایندے وچ کہیں دا کوئی واسطہ نہیں۔ کیونکہ قصیدے مصرعے نال ایہو آخری پڑھا ویندے جملہ، کھڑا ہئی نابینا تے اوں منگی روٹی تے اتھائیں، اتھوں پڑھا ویندے۔ میں تھوڑا جیہا، اڄاں پوری تفصیل نہیں پڑھ سڳدا، ایویں تھوڑی جیہی تفصیل۔ اے خیبر دے فوراً بعد، توجہ ہے؟ مرحب دا چچا زاد بھائی ہے، ناں جیندا خشام ہے۔ اے مرحب دا بدلہ گھنݨ واسطے خیبر دی جنگ توں بعد ٹر پیا۔ مدینے دے کجھ فاصلے تے آ کے ڈیرہ لایا، ڈھیر سارا قافلہ ایندے نال۔ ہک ہرن بھیجا جیندے ڳل اچ خط ہئی۔ رحمت کل اور اولی الامر حجت خدا 11 اماماں دا بابا۔ میرے مولا تشریف فرما ہن مدینے دے ٻاہروں۔ میرے مولا علی علیہ السلام نے ݙٹھا ہرن کوں۔ ہرن دے ݙٹھا نے تے وت ساراں دو ݙیکھ کے آہدن، کوئی ہے جیڑھا ہرن کوں نپے؟ جناب قمبر آکھیا، میں۔ سئیں فرمایا، ونڄ۔ گھوڑے تے چڑھ پیا، کمند چایا اوکوں پکڑݨ واسطے۔ سئیں فرمایا، ترے کمند پاویں، اگر چوتھی دفعہ تے کمند سٹا تاں وت ملسوں تریجھے ݙینہہ۔ کتاب دیاں سطراں کھڑا پڑھدا۔ اوں آکھیا، جی ٹھیک ہے۔ بہرحال اوں کمند سٹا جی، اوکوں پکڑݨ واسطے، او وچوں ہک قسم دا ڄال ہئی، اوندے وچوں نکل ڳیا جی۔ بھلا ٻیا سٹا، نکل ڳیا، تریجھا سٹا۔ بس جناب قمبر ݙٹھا بھئی ہݨ ہرن تاں ڳیا جی، اوں چوتھے ہی سٹ ݙتا۔ بس وت کمند سٹیندا آیا، گھوڑا دوڑدا آیا تے سدھا خشام دے خیمے دے در تے آ کھڑا۔ خشام نکلا جناب، اوں گھوڑے دیاں لتاں کٹ ݙتیاں تے جناب قمبر دے ہتھ ٻنھ کے کھائی اچ سٹ ݙتا۔ اے ترے ݙیہاڑے جناب قمبر اتھاں پئے رہے۔ اے جیڑھے واہ واہ آہدے ٻیٹھن، کیوں آہدے ٻیٹھن؟ انہاں میݙی سݨی ہے تاں واہ واہ آہدے۔ جیڑھا نہیں سݨدا، او نہیں سݨدا۔ جی، ترے ݙیہاڑے توں پئے۔ تریجھے ݙیہاڑے، میݙے مولا فرمائے نا، وت تریجھے ݙینہہ ملسوں۔ میݙا آقا علی علیہ السلام تریجھے ݙینہہ ٹر پئے۔ کتاب نال لکھدے، میݙا مولا انہاں دے جتھے خیمے لڳے ہن، انہاں دے تھوڑے جیہے فاصلے تے ونڄ کے میݙے مولا علی علیہ السلام نے نماز شروع کر ݙتی۔ کیوں، جاڳدے پئے ہو یا نہیں؟ تفصیل وچ نہیں ونڄݨا چاہندا، اور ہر ڳل منبر تے ہوندی نہیں۔ ہݨ میں آکھاں جی میں کتاب وچ پڑھے، سݨو، کتاب اپݨی جا تے، منبر اپݨی جا تے۔ قرآن قرآن ہے، پڑھ سڳدے ہو۔ اگر قرآن قرآن ہے تے ہر جا تے پڑھ سڳدے ہو، تاں وت کیوں حکم ہے جو سورہ یوسف دی تے تفسیر بیٹیاں دے سامݨے نہ کرو؟ ناراض تھی ڳئے ہو میݙے کنے؟ جیکوں سمجھ نہیں ولا تھوڑی دیر بعد وت سوچائے۔ سورہ یوسف دی تفسیر بیٹیاں کوں نہ سݨاؤ۔ حاضر ہو؟ ہݨ جیڑھے لفظ چھوڑݨ دے چھوڑیندا پیاں۔ بہرحال، میݙے مولا نے خشام نال جنگ کیتی، ایکوں قتل کیتا، ایندے نال ڈھیر سارا قافلہ۔ میݙا مولا فرمائے، جیڑھا جیڑھا ونڄݨا چاہندا ہے ونڄے، جݙے ونڄݨے ونڄو، میݙے قیدی نہیں، تساں ونڄو۔ ڈھیر سارے بندے وچ ہن تے ڈھیر سارے طریقاں نال آئے ودے ہن۔ میݙے مولا نے انہاں کوں بھیڄ ݙتا۔ جنہاں اے روایت پڑھی، انہاں کوں پتہ ہوسی میں کتھوں گزردا پیاں۔ ہاں جی، او لڳے ڳئے، سرکار نے قمبر کوں آزاد کیتا تے 400 اٹھ دی قطار دی رسی ݙتی قمبر دے ہتھے۔ جیڑھے چپ ٻیٹھے ہوندے وچ کہیں دا حصہ ہئی؟ ٻولو، میݙے مولا کلھے سر تے لڑے۔ 400 اٹھ دی قطار، قمبر دے ہتھ اچ مہار، تے اڳلی ڳل تیݙے ٻچے ڄاݨدے ہن۔ اڳوں کھڑا ہک نابینا تے اوں آکھے بکھ کھا ڳئی۔ سرکار فرمائے، جلدی کر، روٹی ݙے بھئی۔ کیا آکھیا نے؟ روٹی، روٹی ݙے۔ اوں آکھیا، سئیں، اٹھاں دا ہݨ میں ساراں دا واقف تاں نہ، ملے ہݨے ہن۔ تے ہݨ پتہ نہیں بھئی دسترخوان۔ سرکار فرمایا، اچھا جلدی کر، اٹھ چا ݙے۔ جیڑھے بندے جاڳدے پئے ہو، اپݨے نصیب دے اتے خوش تھیا کر، خدا دا بندہ۔ میکوں مولا دی قسم ہے، میݙا مولا فرمیندے، انتظار نہ کر، جلدی کر، قطار ݙے۔ علی اتنی دیر کݙاہیں نہیں کیتی۔ مہربانی۔ مہربانی۔ اے شاہ جی قطاریں دے مالک جو ہن۔ توجہ ہے۔ نعرہ رمضان دے حوالے نال ٹھیک ہے۔ رمضان ہووے تے دیگر ہووے تے نعرہ ایویں ہوݨا چاہیدے، لیکن جیویں مولا دا ناں سوہݨا ہے تے وت 16000 ختم تے وت اڳوں ہک دا لکھ۔ تے وت وی بندہ مولا دا ناں مریضاں کوں چاوے تاں پچھے ذاکر کوں کاوڑ تے لڳݨی چاہیدی ہے۔ مہربانی جناب۔ توجہ ہے؟ اس کیا آکھیا سئیں؟ اس آکھیا روٹی۔ سرکار فرمائے، جلدی کر، قطار ݙے۔ جئیں بندے دی دید میݙے پاسے، ولا میکوں ݙسائے بھئی، اوں منگی کیا ہے؟ بکھا آہدے بھئی، منگݨ آلا سئیں روٹی ہے، ݙیوݨ آلا ہک روٹی چا ݙیوے، تاں ایہو بندہ رڄ ویندے۔ ٻولو۔ چپ کر ڳئے وے تے میں اڳلی ڳل چا ݙساواں۔ ݙو چیزاں بندے دے وس اچ ہن، بندے دے ہتھ اچ ہن، نیندر تے روٹی۔ اپݨے آپ کوں جیویں عادی کریں، اونویں نہ تھیویں، میں حسین دا ذاکر ہی نہیں۔ توں چاہندیں جو میں 4 وڄے روز اٹھاں، چار ݙیہاڑے الارم لا، پنجویں ݙیہاڑے لاوݨا پووے، میں حسین دا ذاکر ہی نہیں۔ لیکن الارم او لیندا ہے جیڑھا اٹھے۔ ٻولو، چپ کر ڳئے ہو تاں فرمان سݨا ݙینداں۔ تے فرمان ہے وݙا اوکھا۔ اڳے میں ہک دفعہ علاقے اچ پڑھا ہے، میرے خیال ہے ڈیرے شاید میں سݨائے تے اڄ اتھے سݨیندا پیاں۔ میرے مولا فرمیندن، اے ساݙے کوں ترجمے غلط کیتے ڳئے۔ اے جیڑھے ملنگ جیڑھے ہوندے نے، نشئی ہوندے نے تے بے ہوش پئے ہوندے نے۔ اے کئیں آکھے؟ اے ملاں آکھے۔ اے ملاں آکھے تے امام کیا آکھے؟ چپ کرے بھائی، نہیں ٻول سڳدا، چپ رہے۔ میرا مولا پئے فرمیندن، جیڑھا ساری رات جاڳے او فقیر ہوندے۔ خدا دا بندہ جیڑھا ساری رات جاڳے، ݙینہہ کوں تاں سمدے، توں آہدیں نشئی ہے۔ سئیں پئے فرمیندے، جیڑھا ساری رات، مکمل فرمان سݨیندا پیا، جیڑھا ساری رات جاڳے او فقیر ہوندا ہے، جیڑھا سحری ویلے جاڳے او امیر ہوندا ہے۔ کیونکہ سحری ویلے رزق ونڈیندا ہے، جیڑھا ونڈینجݨ ویلے اٹھدا ہے، ایں کریندا ہے تاں مل تاں پوندا ہے۔ توجہ ہے؟ اے تاں میرے مولا نے ݙسائے جو کیڑھے ویلے ونڈیندا ہے۔ مجلس اڄ ہے تے توں کل ودا پچھدا ہوویں، سݨ گھدی وی وت۔ ٹائم تے آسیں، ٹائم تے ٻہسیں، ٹائم تے سݨسیں۔ نہیں تاں نہیں۔ اے رزق ونڈی، جنہاں کوں پتہ ہی ہے تے امام دا فرمان ہے، طلوع سحر توں گھن کے طلوع آفتاب تک رزق دے ونڈیجݨ دا وقت ہے۔ ونڈیجݨ ویلے اٹھا کر، کہیں دا محتاج ہوویں تاں میں حسین دا ذاکر ہی نہیں۔ جیڑھا ساری رات جاڳے فقیر ہوندا ہے۔ جملہ پڑھ ݙیواں؟ سئیں فرمیندے، جیڑھا ساری رات جاڳے او فقیر ہوندا ہے، جیڑھا سحری ویلے جاڳے او امیر ہوندا ہے، جیڑھا 11 وڄے جاڳے او خنزیر ہوندا ہے۔ کہ سݨدے پئے ہو یا نہیں؟ میں سید ہو کے تے ہتھ ٻنھ کے پیا آہداں، نماز کوں حقیر نہ سمجھیں۔ میرے آقا دا فرمان ہے، عمل دے بھروسے تے ساݙی محبت کوں نہ چھوڑیں، ساݙی محبت دے بھروسے تے عمل نہ چھوڑیں۔ بابا، محبت ہے تے کیوں عمل کرݨے؟ محبت کیوں ہے؟ عمل ہوندا ہی ہوندا ہے جیکوں محبت ہووے۔ اللہ دی بارگاہ دے وچ اوندا عمل قبول ہے، جیندے دل وچ 14 وسدے۔ ڳل مکا ݙینا بھائی، توجہ ہے؟ اس کے منگی ہے روٹی۔ میں کہ سمݨ، اگر توں ݙو چار ݙیہاڑے کو، میں دنیا تے ایہو جیہے بندے ݙٹھن جیڑھے 24 گھنٹے صرف 2 گھنٹے سمدے۔ بالکل ٹھیک ہے۔ ہک مجلس میں نیندر تے پڑھدا رہندا۔ میرے عجیب موضوع ہوندے۔ اوندے وچ جناب سلمان فارسی پئے آہدن، اللہ سئیاں، میکوں انہاں اکھیں کول بچاویں جنہاں چ نیندر ڈھیر ہے۔ جنہاں تھوڑی واہ واہ کیتی، او تے چپ رہو، تے جیڑھے اصل چپ ٻیٹھے، او میکوں ݙسو، اے تاں سلمان فارسی دا نیندر دے متعلق حکم ہے کہ اللہ انہاں اکھیں کول بچاویں جنہاں چ نیندر ڈھیر ہے۔ اڳوں اولی الامر حجت خدا 11 اماماں دا بابا میرا مولا علی علیہ السلام نیندر دے متعلق کیا پئے فرمیندن؟ میرا مولا پئے فرمیندن، مومن قبر اچ تھوڑا سمݨے جو ایں دنیا تے سمݨا چاہندے۔ نعرہ حیدری۔ تو سمجھ آئی ہے یا نہیں؟ میرے آقا دا فرمان ہے، جیڑھا اپݨی اللہ کول منواوݨا چاہندا ہے، او راتیں جاڳ کے منوا گھندا ہے۔ جیڑھے چپ کر ڳئے، غلط آکھاں تاں اٹھی کھڑو۔ جی؟ او کوئی تاں اٹھی کھڑو، غلط آکھاں تاں اٹھی کھڑو۔ صحیح فرمایا، جیڑھا اللہ کول منواوݨا چاہندا ہے، او راتیں جاڳ کے منوا گھندا ہے۔ کہ سݨدے پئے ہو یا نہیں؟ میں آہدا رہندا، مصلے تے ٻہہ کے 14 دا واسطہ ݙے کے اپݨیاں جتنیاں دعائیں ہینی منوا گھدیاں کر، منیندی جو ہیوی۔ بنداں دی سمجھ نہیں آندی، جتھوں نہیں منگݨا اتھوں ولا ولا منگدے، جتھوں منگݨا ہے اتھوں منگدے ہی نہیں۔ 14 دے در توں منگا کر، ولا کہیں ٻئے در تے تیکوں انج کرݨا پووے، میں حسین دا ذاکر ہی نہیں۔ توجہ ہے؟ ڳل میں اوہا کرݨی جیڑھی اڳے آکھی کھڑا۔ روٹی وی تیݙے وس اچ ہے۔ اپݨے آپ کوں ہک روٹی دا عادی کر۔ ہک روٹی صبح، ہک شام۔ بھاویں بندہ اٹھ روٹی کھاندا ہے، ہک دا عادی کر۔ ایویں پنج چھی ݙیہاڑے اوکھا تھیسیں۔ چھیویں ݙیہاڑے ہک روٹی توں ہک لقمہ اتے نہ کھا سڳسیں۔ اوندا توں عادی تھی ویسیں۔ خواہ اپݨی مرضی تے ٻولو تاں تھی۔ میں ہݨ ایں تاں پابندی نہیں لئی جو تساں۔ نہیں، سوہݨا ناں نہیں، سوہݨا ناں نہیں چاہے مولا علی علیہ السلام، جیویں سوہݨا ناں ہے، او نعرہ لاؤ علی علیہ السلام۔ جملہ میں او آکھݨے جیڑھا 15، 20 منٹ پہلے آکھے، او ہݨ آہدا پیاں، رخ بدلیندا پیاں۔ توجہ ہے یا نہیں؟ سوال ہی کیا کہ روٹی، روٹی ہک ہی ݙے سڳدے ہیں، ݙو ہی ݙے سڳدے ہیں۔ اٹھ مکمل پئے ݙیندن، ٹھیک ہے، ختم۔ ایویں نہیں، اوں منگی ہے روٹی، مولا ݙتی ہے 400 اٹھ دی قطار۔ اے فرق کتنا ہے؟ سوالی تے سوال کتنا ہے؟ میرے مولا دی عطا کتنی ہے؟ اوں آکھے روٹی، مولا ݙتی 400 اٹھ دی قطار۔ ݙے کے پیا آہدے، جیݙا سخی ہامی منگا ہی کوئی نہیں میرے کول۔ کیا سخاوت ہے میرے مولا علی دی؟ سخاوت کو نہیں پتا علی کتنا سخی ہے۔ بہادری کو نہیں پتا علی کتنا بہادر ہے۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ اے جیڑھے روڈ بݨین، اے سب توں پہلے مولا علی علیہ السلام نے سڑکاں بݨائیاں۔ اے سائن بورڈ جیڑھے ہن، میرے مولا علی علیہ السلام سب توں پہلے ایجاد کیتے۔ میرا مولا وزنی پتھر چا کے، جیڑھا ہک پتھر بندے کوں نہیں چویندا، مولا ترے ترے پتھر چیندے ہن۔ ݙو پتھر چیندے ہن تے تریجھا پتھر اتنا وزنی ہے جو کوئی بندہ چا نہیں سڳدا۔ تریجھے پتھر کوں زمین تے رکھ کے میرے مولا اوکوں ایویں گھن ویندے ہن منزل تے جیویں بچے فٹ بال کھیݙدے۔ چوک دے وچ وزنی پتھر رکھ کے اتے مولا علی علیہ السلام لکھدے، فلاں شہر ایں پاسے اتنے میل ہے، اتنے فرسخ ہے۔ کوئی جاڳدے پئے ہو یا نہیں؟ اے مسجد دے وچ جیڑھے چارٹ بݨدے نے، سب توں پہلے مولا علی علیہ السلام بݨائے۔ اے یکم توں 30 تک نہیں ہے تلے، تساں افطاریاں لکھیندے ہو۔ اے سب توں پہلے مولا علی علیہ السلام۔ رمضان دا چن ݙیکھ کے پتر کوں آکھن، اتھائیں ٻہہ تھی تے لکھ۔ یکم توں 30 تک ڈیٹیں لکھ چا، بھیݨیں بھراواں دے ناں لکھ چا۔ جنہاں ہے کیتی ہے، وت میرا مولا فرمیندن، سب توں پہلا ناں اپݨا لکھیں، اپݨے بعد غریب بھرا دا ناں لکھیں۔ سمجھ ڳئے ہو؟ رخ بدل ڳیا۔ میں مولا علی علیہ السلام دی ترے مجلساں پڑھدا رہندا۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، میں صدقے تھی پواں۔ لکھیج ڳئے، میرا مولا ݙیہدے رہے۔ 21 تک قلم پہنچا تے پتر دا ہتھ نپ کے آہدے، بس۔ پیو دے چہرے دی تلاوت کر کے آہدے، بابا جان، اڄاں تاں نو روزے باقی ہن۔ میرا مولا فرمیندے، 21 تک سحری افطاری میری مرضی نال کرو چا، کوئی کرݨ ݙیوے تاں عید اپݨی مرضی تے کرے۔ جیکوں ہے نہیں آندی، او بندہ نہ کرے۔ جیڑھے روندے پئے، اوہے بندے میری ڳل سمجھائے۔ میرا مولا فرمیندے، ڳل یاد رکھے، سحری افطاری کٹھی کرنی۔ میرے سامݨے سحری افطاری کریسو، میں تہاکوں ݙیکھساں۔ نہیں وے سمجھا؟ سئیں، اے بندہ او ڳالھ کریندے جئیں کنے ونڄݨا ہووے۔ بندہ کنے ویندا پیا، آہدے، نہیں یار، تھوڑی دیر تاں ساݙے نال ٻہہ ونڄ۔ میرا مولا فرمائے، تساں سحری افطاری کریسو، میں علی تہاکوں ݙیکھساں۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، 18 دی دیگر ہے، اتوں 19 دی رات لاہندی پئی ہے۔ دھیاں پتر ہر کہیں کوں پیارے ہوندن، شریفاں کوں دھیاں ڈھیر پیاریاں ہوندین۔ جݙاں میں جملہ آکھاں تاں نال ہتھ ٻنھ کے آہدا رہندا، شبیر دا ذاکر ہاں، سید ہاں، تیݙا مہمان ہاں، دھیاں دا حق نہ کھاویں۔ دھیاں کوں حق ݙتا کر، جے ہے نہیں کیتی مرضی کر بھائی۔ جیڑھے بندے میری ڳل سݨدے پئے ہو، پتر مالک ہوندن، دھیاں مہمان ہوندین۔ اگر پتر مزدوری کرے تاں کوئی عیب نہیں، دھی مزدوری کرے تاں شکایت ہے۔ دھیاں دا حق ݙتا کر، دھیاں ساریاں پیاریاں ہوندین، بے اولاد ٻہوں پیاری ہوندی ہے۔ تیݙی سوہݨی ہے دا تسلسل میرے نال چلدا پئے۔ بے اولاد دھی ڈھیر پیاری ہوندی۔ میرے مولا علی ایہو ٹائم دھی دے دروازے تے کھڑن۔ اس دھی دے دروازے تے جیندی اولاد کوئی نہیں۔ ایویں دروازے تے کھڑن، دھی کوں پتہ کوئی نہیں جو بابا میری دعا سݨدا کھڑا ہے۔ میرے پاسے ݙکھائے، پریشان نہ کرائے میکوں۔ دروازے تے کھڑوتن، دھی کوں نہیں پتہ۔ دھی دعا بیٹھی منگدی ہے، پیو سݨدا کھڑے۔ آہدی بیٹھی ہے، توں علیٰ کل شیء قدیر ہیں، توں قادر مطلق ہیں، توں جیویں چاہیں کر سڳدیں۔ کہیں کوں پتر ݙیویں، کہیں کوں دھیاں ݙیویں، کہیں کوں جائیداد ݙیویں تے اولاد نہ ݙیویں، کہیں کوں اولاد ݙیویں تے جائیداد نہ ݙیویں۔ تیݙے اپݨے فیصلے ہن، جیویں چاہیں توں کر سڳدیں۔ میں ہاں خالی ہلی ماء دی دھی۔ اللہ میکوں پتر نہ ݙیویں ہا، میݙی ہک دھی ہووے ہا، جیڑھی ہݨ بابے جان کول ونڄ کے آکھے ہا، نانا، اڄ افطاری ساݙے کول کرو چا۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری بابا، لکھ واری آکھاں، اڄ افطاری ساݙے کول کرو۔ تساں سݨ کے رنے ہو، میرا مولا نہیں رنا۔ ایویں آئن جیویں تسا پاݨی لوندے۔ دھی دا سر چم کے آہدے، رو نہیں، افطاری تیرے کول۔ بابا مہربانی۔ فرمیندن، صرف افطاری نہیں، سحری وی تیرے کول۔ وت فرمیندن، صرف سحری افطاری نہیں، اے جیڑھی 1000 رکعت نماز پڑھداں، اپݨے مصلے نال مصلیٰ وچھاویں، پیو دھی ساری رات نماز کٹھے پڑھسوں۔ ہݨ راضی ہیں؟ بابا میں راضی، میرا اللہ راضی۔ میں لکھ واری آکھاں بابا، میں تھوڑے ٹائم ہی زیادہ سݨاوݨا چاہنداں۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، بابے نال ڳل کر کے وت اوں بھیݨ کول آئی ہے، جیکوں شام آلی سیݨ آہدے ہیں۔ بھیݨ دے قریب آ کے آہدی ہے، بابا اڄ ساݙا مہمان ہے۔ بابا جان افطاری ساݙے کول کریسن۔ وݙی سیݨ اٹھی، شام آلی سیݨ، بھیݨ کوں بوسہ ݙے کے آہدی ہے، بابا اگر ساݙا مہمان ہے نا، بھیݨ وت میݙی ڳل سݨ، اے دسترخوان میں لیساں، اے کھاݨا تیار میں کریساں، اے ݙودھ تیار میں کریساں، شربت تیار میں کریساں۔ جیڑھے ہائے آہدے پئے ہو، چھوٹی سیݨ آہدی ہے، تے میں؟ بی بی آہدی ہے، بس تیݙا صرف ایہو کجھ کم ہے، توں چا کے ݙیویں جو میکوں شرم آندی ہے۔ جیندے جگر اچوں ہائے نکلی، او میکوں ݙساوے، جیڑھی بابے نال نہیں الیندی، چھتری بازار اچ ایہو ہکو ویݨ کر کے آہدی، چادر ݙیو، میں وݙی پردہ دار ہاں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، میں لکھ واری۔ سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے۔ جیڑھا بندہ اڄاں نہیں رنا، جھولیاں ودھاوے۔ جی، جی، میں نوکر سئیں۔ جی، بسم اللہ، میں لکھ واری آکھاں۔ اچھا بابا، چلے لفظ آکھاں چا۔ پچھلے دفعہ جݙاں میں زواری تے ڳیاں شام، اتھاں میں ایہا ڳل کیتی۔ میں ایویں ہک جملے تے بھائی، راول، میں ایں جملے تے سئیں، میں ٻہوں رونداں اتھاں۔ نماز دے ویلے ونڄیندے حرم وچ تقریباً، کوئی زیادہ دیر ٻاہندے، کوئی تھوڑی دیر ٻاہندے۔ نماز ویلے تاں ہر کوئی ویندے۔ میں اذان ویلے جݙاں ونڄاں نا سئیں، میں اتھاں اذان تے رونداں۔ جݙاں بندہ داخل تھیندا پئے نا تے پروں آواز آندی ہے، اشہد ان امیر المومنین۔ میں آہداں، واہ علی دی دھی، یزید دے شہر اچ تے علی ولی اللہ۔ جی بسم اللہ، جی بابا، میں نوکر، میں لکھ واری بابا، لکھ واری بابا۔ میں روندا آندا ہمی، مولا دا سوہݨا مداح ہے ابرار حسین شاہ ساہیوال دے۔ انہاں میکوں آکھے، واہ بابا، تاں اساں ذاکر جیڑھے ویندے ہیں نا، میکوں مولا دی قسم ہے، جیڑھا اتھاں ونڄ روندے نا، اوندا اتھاں دل نہیں بھریندا۔ او جے تک اݙے نہ ونڄے، اوندی نبھدی نہیں۔ اساں ذاکر اتھاں ہک ٻئے کول پچھدے ہیں، بھئی توں کیڑھے لفظ کوں روندا ودا ہوئیں؟ او تاں ہک ٻئے کوں ݙسیندے ہیں اساں۔ انہاں آکھیا، سئیں کیوں ودے روندے؟ میں آکھیا، یار اساں ہی غریب گھر دے بندے، دیہاتاں دے رہوݨ والے، ساکوں ویلے یاد ہن۔ غریب بندہ دا کم ہوندے کہیں کول کوئی شے منگ گھنݨی، اڄ منگ گھنݨی تے آکھݨا کل ولا ݙیسوں۔ اے غریب لوگاں دا کم ہے۔ ایݙی تاں غریب تھی ڳئی علی دی دھی۔ بی بی آہدی، چادر ساری نہ ݙیو، بس اتنی ݙیو جو میں بازار لنگھ ونڄاں، میں تہاکوں واپس کر ݙیساں۔ میں خالی ولی ماء دی دھی ہاں، میں وݙی پردہ دار ہاں جی۔ جی سئیں، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ ہائے میں صدقے تھی پواں۔ جتنے بندے روندے پئے ہو، غیرت آلیو، دھیاں دا مہمان بݨا میرا مولا۔ دھیاں دے مہمان بݨے، میرے مولا نے ݙٹھا۔ بیٹا، تہاݙے بابے اتنیاں چیزاں نال روزہ افطار ڈھیر کݙاں نہیں کیتا۔ بابا تہاݙے مزاج کوں ݙیکھ کے تھوڑا خرچ کیتا سے۔ سئیں فرمیندن، اڄاں وی کجھ چا گھنو۔ چھوٹی سیݨ نمک چاوݨ لڳے، فرمائے، رکھو چا، اے ݙودھ چا گھنو جو سویرے مہمان ہک آوݨے۔ جیکوں سمجھ آئی ہے، اوں ہائے کیتی ہے۔ جی بابا، میں نوکر، لکھ واری آکھاں۔ بی بی آہدی، بابا تہاݙے مہمان واسطے ݙودھ کافی۔ میرے مولا فرمائے، رکھو چا۔ میرے مولا افطاری کیتی۔ اے جملہ چھوڑیندا پیاں جو رات دے خواب کہیں کہیں ݙٹھے تے کیا ݙٹھے، اے چھوڑ ݙتن۔ میرے مولا نماز پڑھی، 1000 رکعت نماز دھی دے نال، صبح دی سحری کیتی۔ سمجھ ڳئے ہو؟ صبح دی سحری کر کے میرا مولا ٹرن مسجد والے پاسے۔ اے چنڳے رواج جیڑھے ہن، انہاں کوں رائج کرو۔ اے جیڑھے بزرگ ہو، وݙے ہو، تہاݙا حق بݨدا ہے۔ اے شہراں دے وچ اے چیزاں مک ڳئین۔ بھئی بزرگ اڳوں ٹرے تے چھوٹے پچھوں ٹرن، کوئی نہیں۔ میکوں کہیں وݙے شہر چ ݙکھا۔ بندے جتھاں افسر ٻیٹھن، لت تے لت چاڑھی ٻیٹھن۔ اے کیڑھی تہذیب ہے؟ میرا مولا فرمیندن، لت تے لت چاڑھ کے ٻاہوݨ نال زندگی گھٹدی ہے۔ چھیواں آقا فرمیندن۔ ݙوجھی ڳالھ ہے کہ ایندے وچ کوئی عزت کوئی نہیں۔ ہک پیر ایں کر کے کیتی ٻیٹھے، ٻئے دے کپڑاں تے پیر لڳدا پئے۔ میݙے 14، جݙیں ٻاہویں نا، میݙے سردار 12 امام نوکراں دے وچ ٻاہویں نا، تے ایویں ٻاہندے ہن جیویں نمازی تشہد تے ٻاہندے۔ میݙا کم ݙسݨے، پریکٹیکل کراوݨ میݙا کم نہیں۔ توجہ ہے یا نہیں؟ اور دھیاں کوں تئیں ݙسݨے جو پردہ کیویں کرݨے۔ شہراں تے برقع مک ڳئے، دوپٹہ ہی کوئی نہیں۔ او کیہاں شہر ہے؟ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، توں دھی کوں ݙسا، جݙاں دھی چھوٹی ہووے تے چادر کرݨ دے قابل تھیوے، بھاویں 5 سالاں دی ہووے، 4 سالاں دی ہووے، دھی دے مطابق چھوٹی جئی چادر بݨوا کے اوندے سر تے پاویں، توں اوکوں ہاں نال لا کے تے متھا چم کے آکھیں، اے تیݙی نہیں۔ اے چادر اوندا صدقہ ہیوی جیڑھی چھتری بازار اچ منگدی ڳئی ہے تے تیکوں پردہ دار بݨا ڳئی ہے۔ جی میں نوکر بابا، میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں۔ جیڑھے بندے روندے پئے ہو، اے اگر کوئی دھی ایویں کریندی ہے تاں ٹھیک، نہیں کریندی تاں ایویں کرے۔ مہربانی جناب۔ پیو گھر اچ آوے، دھی دا حق ہے پیو کوں دروازے تک پہنچاوݨ۔ میݙی چھوٹی سیݨ آہدی ہے، میݙا بابا ہک ݙینہہ اچ بھاویں جتنے دفعہ گھر آوے نا، تے وت واپس مسجد ونڄے نا، میں در تک پہنچاوݨ ویندی ہاں۔ بی بی آہدی، میں جو دھی ہم، اڳے کݙاہیں نہیں میں ݙٹھا، تاں ہݨ ݙیکھ گھناں، چیک چا کرے۔ جیڑھیاں دھیاں ہوندیاں نا، او پیو نال الیندیاں تھوڑا ہن، منہ دو ڈھیر ݙیہدیاں۔ جݙاں پیو دھی دو ݙیکھسی، دھی زمین دو ݙیکھسی۔ جݙاں پیو آسے پاسے ݙیکھسی، دھی پیو دے منہ دو ݙیکھسی۔ بی بی آہدی، میں بابے نال ہمیشہ جو ہک ݙیہاڑ اچ کئی دفعہ دروازے تک آندی ہم۔ بی بی آہدی، میں ہمیشہ بابے نال ٹردی ہم۔ اڄ میں بابے دے پچھوں ٹردی آندی ہاں۔ 19 ماہ رمضان دی صبح کوں میں پوری توجہ نال ݙٹھے، میݙے بابے دی او ٹور نہیں۔ بی بی آہدی، میݙا بابا قدم چیندا ہے، وت سڄے کھٻے ݙیہدا ہے۔ بی بی آہدی، اوں ویلے میݙے ساہ مکدے ہن، جیڑھے ویلے سارے گھر دے پالتو جانور بدخاں آ کے میݙے بابے دا راہ روکے تے چیخاں مارݨیاں شروع کیتیاں نے۔ میں آکھیا، بابا توں امام ہیں، انہاں دی ٻولی ڄاݨدیں، میکوں ݙسا سڳدا ہیں کیا آہدیاں ہن؟ بابا رو کے آہدے، میکوں آہدے ہن، اڄ دی نماز دھیاں نال چا پڑھ، ٻاہر نہ ونڄ۔ بابا میݙا دل پیا آہدے، اڄ دی نماز گھر پڑھ۔ میں رات نانے کوں روندا ݙٹھا ہے، میݙی ماں دے وال کھلے ہوئے ہن۔ بی بی آہدی، میݙا بابا ٹر پئے، دروازے دے قریب آ ڳئے۔ دروازے دے قریب، بی بی آہدی، چار قدماں دے فاصلے تے ہمیشہ بابا آہدا ہئی، اللہ حافظ۔ بی بی آہدی، جتھاں اللہ حافظ میکوں آہدے ہن، اڄ نہیں نے آکھا۔ بی بی آہدی، اڳے روندی ودی ہم، وت زیادہ رنی ہاں۔ اڄ روٹین تبدیل ہے۔ اڳے اتھاں آہدے ہن اللہ حافظ، اڄ چار قدم اڳاں لڳے ڳئے۔ میں دعا پیا منگداں، شالا کوئی دھی پیو کوں روندا نہ ݙیکھے۔ پتر بدلہ گھن سڳدے، دھی نہیں گھن سڳدی۔ دھی واسطے ایں توں وݙا اوکھا وقت کوئی نہیں ہوندا جݙاں پیو کوں روندا دھی ݙیکھے۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، بی بی آہدی، میں تاں سوچیندی پئی ہم جو بابے اللہ حافظ نہیں آکھا۔ بی بی آہدی، میں مر ونڄاں، ایہو منظر میں نہ ݙیکھاں۔ اللہ حافظ آکھݨ دی بجائے اچانک بابے ݙوہیں ٻاہیں میݙے ڳل اچ پاتیاں۔ ایݙا رنے میݙا بابا علی جو ݙاڑھی ہنجواں نال پس ڳئی ہے۔ میں آکھیا، نہ رو میݙا شیر بابا۔ بابا دھیاں دے سامݨے ایویں نہیں رویندا جیویں توں ویڑھ۔ جی بابا میں نوکر۔ جی بابا میں نوکر۔ کتاب والا لکھدا ہے، رووݨ دیاں ست قسماں ہن۔ چھی یا ست قسماں۔ اے ٹھنڈی آہ چا بھرو، ایکوں رووݨ اچ ڳݨا ویندے۔ منہ دی شکل چا بݨاؤ، ایکوں رووݨ اچ ڳݨا ویندے۔ ہائے چا آکھو، ایکوں رووݨ اچ شمار کیتا ویندے۔ میݙے ݙیکھݨ اچ کوئی بندہ اتھوں خالی نہیں ولدا۔ ہائے تاں نکل ہی ویندی ہے مومن دے منہ چوں۔ ایویں ہے؟ بی بی آہدی ہے، بابے ٻاہیں جدا کیتیاں۔ بابا، میکوں دیوار دی ٹیک لڳ ڳئی۔ میں کھڑ ڳئی۔ میݙا دل آہدا ہئی بابے کوں نہ ونڄݨ ݙیواں، لیکن میݙے ہتھاں اچ طاقت کونہی۔ میں بابے دا دامن نہ نپ سڳدی۔ میݙا بابا ایݙے دروازے تک ونڄ کے نہ وت ول آئے۔ اے اتھوں ہائے نہ نکلے تاں میں حسین دا ذاکر کیوں ہاں؟ ایویں ول آئن۔ بی بی آہدی، بابا میݙے منہ دو ݙیکھ کے آہدن، میں اذان ݙیندا پیاں۔ تے اتھاں نہ کھڑو، اوں کمرے اچ ونڄ، اتھاں وݙی بھیݨ ٻیٹھی عالیہ، اوکوں آکھ بابا پیا آہدا ہئی، میݙی اڄ دی اذان کمرے اچ نہ سݨیں، حویلی دے دروازے دے نال مٹی تے آݨ ٻاہویں۔ تے بابا پیا آہدا ہئی، صرف اذان نہ سݨیں، میݙا لہجہ پکاویں، متاں خطبہ پڑھݨا پووی۔ ایویں خطبہ پڑھیں جو لوگاں کوں پتہ لڳے علی آ ڳئے۔ جی، اے ہݨ تیݙے جگر چوں ہائے نکلی۔ جی بسم اللہ، میں نوکر، میں ویݨ دے قریب آ ڳیا۔ انتظار مکا ݙینا۔ جیڑھے بندے میݙی ڳل سݨ کے روندے پئے، پوݨے تے مکا ݙیواں۔ ایویں؟ سائیں بسم اللہ۔ میں روزے داراں دا ہی احساس ہے نا بابا۔ کوئی ناراض نہ تھیوے، میں اوندے مطابق مضمون۔ انتظار ختم۔ ماتمی عزادارو، میݙا مولا دروازے تے دھی دا سلام کر کے ٹرن۔ کتاب والا لکھدے، ہوا کوئی نہیں، بغیر ہوا دے دروازہ جھٹکے نال بند تھئے۔ اے جیویں تیز آندھی چ نہیں دروازے بند تھیندے، ہوا کوئی نہیں، جھٹکے نال دروازہ بند تھئے۔ ہک انگلی نال خیبر اݙاوݨ والا، کتاب دا ضامن میں ہاں، جیڑھا انگلی نال خیبر اݙائے۔ میکوں مولا دی قسم ہے، کتاب والا لکھدا، دروازہ کوئی لوہے دا نہیں، عام دروازہ ہئی۔ میݙے مولا ایں دروازے اچ ہتھ پا کے جھٹکا ݙتا، دروازہ نہیں کھلا۔ ولا ݙوجھی دفعہ کھولݨ لڳے، نہیں کھلا، وت میݙے مولا ہتھ چھوڑ ݙتے، اکھیں وس پئین۔ ایویں دروازے دے اتے ہتھ رکھ کے آہدن، میکوں ونڄݨ ݙے۔ میݙا راہ نہ روک، میݙی مک ڳئی۔ میݙے مولا در، جی بسم اللہ، میں نوکر، میں لکھ واری آکھاں، دروازہ عبور کرݨ لڳن، کنڈا عبا اچ اڑ ڳئے۔ وت میݙے مولا کنڈے کوں پکڑ کے کھڑے آہدن، میکوں ونڄݨ ݙیو، میݙا راہ نہ روکو۔ ماتمی عزادارو، میݙا مولا مسجد اچ ہے، بالکل ویݨ دے قریب آ ڳیا۔ مسجد اچ ہے میݙا مولا، میݙے مولا نے زندگی دی آخری اذان ݙتی۔ ہائے، جیویں اذان علی اکبر دا شوق ہوندے تہاکوں، تے ساری ساری رات جاڳدے ہو تے آہدے اذان علی اکبر سݨنی ہے۔ تے مومناں کوں اگر کوئی 2، 4 منٹ نیندری آ ونڄے تاں نال آلے بندے کوں آہدن، جݙاں اذان علی اکبر تھیوے میکوں جگا چھوڑے۔ جئیں بندے دی دید میݙے پاسے، اذان علی اکبر سݨدے ہو تے اذان علی علیہ السلام دی وی ہر جگہ تے کتنیاں جہیں تے اساں پڑھدے ہیں، میݙے مولا علی دی اذان۔ میݙے مولا آئن، میݙے مولا نے اذان شروع کیتی، اللہ اکبر۔ 37 میل اچ کوفہ آباد ہئی۔ کتنا؟ 37 میل اچ کوفہ آباد ہئی۔ 37 میل دی آبادی دے وچ کوفے دا ہر بندہ آہدا، ایویں لڳدا ہے علی مولا ساݙے در تے اذان کھڑا ݙیندا۔ جیندے جگر اچوں ہے نکلی، جھولی ودھا بھئی۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے ہے، وت ݙوجھی دفعہ آکھے نا اللہ اکبر، میکوں مولا دی قسم ہے، 37 میل دی آبادی دے وچ جتنے ٻچے ماواں دا ݙودھ پیوݨ آلے ہن نا، چیخاں مار کے مٹی تے ڈھے پئن۔ جی بسم اللہ، میݙے مولا دی آخری اذان عرشیاں سݨی، ٻولو، فرشیاں سݨی، محمد مصطفیٰ مدینے سݨی۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، میکوں ممبر دی قسم ہے، جیویں دھیاں سݨی ہے، ایویں کہیں نہیں سݨی۔ عالیہ بی بی آہدی ہے، سݨدی پئی ہے، بابا کیویں 1000 روپیہ ݙیندا ہے۔ بی بی آہدی ہے، ایویں لڳدا ہے میݙا بابا رو رو کے اذان کھڑا ݙیندا ہے۔ بی بی آہدی ہے، میݙا دل آہدا ہے میں دیواراں نال ٹکراں ماراں۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، میݙے مولا نے اذان مکائی۔ اذان مکا کے میݙا مولا مسجد اچ آئے، ابن ملجم کوں جگایا نے۔ اے نہیں آکھا جو توں اپݨا کم کر تے میں اپݨا کم کراں۔ میݙے مولا نے ایکوں آداب مسجد ݙسین۔ میݙا مولا فرمیندے، مسجد اچ نہیں سمݨا چاہیدا۔ اے آہدے، میں دور دا مسافر ہاں، میں تھکا ہویا ہاں۔ میݙا مولا فرمائے، میݙو ݙیکھ، میں تیݙے سفراں کوں ڄاݨدا۔ جی بابا، میں نوکر، آہدے، میݙا واقف کوئی نہیں۔ میݙا امام آہدے، تیݙا واقف کوئی نہیں۔ حسن دے ڈیرے تے لڳا ونڄیں ہا، تیکوں اچھا کھاݨا ملے ہا، تیکوں اچھا بستر ملے ہا۔ اے آہدے، میں دیر نال آیا۔ میݙا امام آہدے، میں ݙساواں توں کتھوں آئیں، تیکوں کئیں بھیڄا ہے، خنجر کتھوں گھدا ہئی، تلوار کتھوں گھدی ہئی، زہر کتھوں گھدی ہئی؟ گزری رات خنجر کوں گرم کر کے زہر اچ کتنی دفعہ ٹھنڈا کیتا ہئی؟ میݙا امام آہدے، میں ڄاݨدا اے۔ ظالم آہدے، نہیں، میݙا کوئی غلط ارادہ کوئی نہیں۔ امام آہدن، توں چپ رہ، اڄے ہی نہیں منیندا، توں چپ رہ، میں حکم ݙیواں، خنجر ٻولے۔ آواز ݙیویں تھوڑا جیہا۔ آواز آندی ہے، خنجر ٻولے۔ میکوں مولا دی قسم، جام پور آلیو، میݙے کول پچھو، عالیہ بی بی کوں علی دی، علی دھی کیوں سݙیندے ہیں؟ بھائی جان، ایں واسطے سݙیندے ہیں، جیڑھا جملہ بابے آکھے، او جملہ دھی آکھے۔ بابے مسجد اچ آکھے، خنجر ٻولے۔ علی دی دھی یزید دی کچہری اچ ہکل مار کے آہدی ہے، جے خنجر نہ ٻولے، میں کڑیاں پا کے کیوں آئی ہاں؟ بی بی آہدی ہے، خنجر ݙسیسی، میݙا بھرا نماز پڑھدا رہے۔ او میݙا بھرا نمازی، صدقے۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جی بابا میں نوکر۔ سیدہ بی بی تہاݙے تے راضی ہووے، شالا دنیاوی غم اچ کݙاہیں نہ رووو، مظلوم دا غم نصیب ہووے۔ جی بابا میں نوکر۔ غیرت آلیو، جݙاں میݙے آقا فرمائے جو خنجر ٻولے، اے مسجد دے گیٹ آلے پاسے بھڄ ڳئے۔ میݙے مولا نے نماز شروع کیتی ہے، واجب نہیں، نوافل نماز ہئی، ݙوجھی رکعت دا ݙوجھا سجدہ ہئی۔ لفظاں دا میں ضامن ہاں، ایں بے غیرت نے آستین دے وچوں علی دیاں دھیاں دی یتیمی دا سامان کڈھے۔ جنہاں بندہ ہے کیتی ہے، بے غیرت نے ایہو جیہاں وار کیتا ہے، عمامے دے نو ٹکڑے تھئے۔ جبرائیل دا تاج ڈھے پئے۔ آہدا ودے لوگو، میݙا استاد مارا ڳئے۔ آہدا ودے لوگو، علی دیاں دھیاں لٹیاں ڳئی ہے۔ آہدا ودے لوگو، لٹ پئے ڳئی ہے کائنات امیر۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، جھولی ودھائے بھائی، بالخصوص بانیان انتظار مقارے ہاں۔ غیرت آلیو، جیویں جیویں جبرائیل دی منادی سݨی اے، جیویں پتراں سݨی اے، سارے مسجد آلے پاسے بھڄدے ڳئے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم، تھوڑا آواز ݙیویں یار۔ غیرت آلیو، سارے پتر مسجد آلے پاسے دوڑے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، سارے پتر تاں مسجد آلے پاسے دوڑے۔ علی دا ہک پتر ہے جیڑھا مسجد آلے پاسے نہیں، گھر آلے پاسے دوڑے۔ میݙے کول پچھو کون ہے؟ میݙا علماں والا شیر ہے۔ اللہ گواہ ہے، اوں دروازے تے آئے جتھاں بی بی وال کھولی ٻیٹھی ہے۔ غازی آہدے، اچا نہ رووو، تہاݙی آواز غیر نہ سݨے۔ غازی آہدے، مرݨ توں پہلے مر ویساں، اچے ویݨ۔ جی بابا میں نوکر، میں لکھ واری آکھاں، بسم اللہ باؤ، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، اے تاں علماں والے آکھے جو اچے ویݨ نہ کرو۔ میݙا علماں والا فرمیندے، جݙاں میں حویلی چ آیا، ایہو منظر میں نہ ݙیکھا۔ علی دی دھی مٹی تے ٻیٹھی، تھوڑی جئی چادر ڈھلی ہوئی ہے، مسجد آلے پاسے ٻئی ودھائی ٻیٹھی ہے۔ آہدی ٻیٹھی ہے، میں تاں شاہیاں ݙیکھݨ آئی ہامی۔ او میݙا نبیاں دا ناصر بابا، او دھیاں پردیس وچ لٹیاں ڳئیاں۔ جی بابا، میں تاں مکیندا پیاں، جیڑھے بندے روندے پئے ہو۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں۔ جی بابا، میں نوکر۔ بی بی آہدی ہے، میں تاں شاہیاں ݙیکھݨ آئی ہامی۔ میݙا نبیاں دا ناصر بابا۔ علماں والے چپ کرائے، سیݨی کوں چپ کرائے، انتظار ختم بھائی، بیبیاں کوں چپ کرائے، تسلی ݙتی۔ علماں والا ٹرائے، مولانا غلام حیدر کلو صاحب، انہاں دا جملہ پیا پڑھداں۔ او پئے فرمیندے ہن، جیڑھے بندے روندے پئے ہو، غیرت آلے، علماں والا ٹرا بعد وچ، پہنچا ساراں کول پہلے ہے۔ جݙاں امام حسن علیہ السلام آئے، جناب عباس بابے دا ساری وے جھولی پاتی ٻیٹھے، آہدے ٻیٹھے، کئیں مارئی؟ میݙا شیر بابا، او میکوں قاتل دا ناں ݙسا۔ انوں امام حسن آ کے آہدے، عباس اتنا جلدی کیویں آئے؟ آہدے، مولا تساں مسجد دے گیٹ آلے پاسوں آئے ہو، میں گیٹ آلے پاسوں نہیں آیا، میں اپݨی حویلی چوں نکلا، میں ݙٹھے مسجد دی دیوار پھٹ ڳئی ہے، ہک کالے برقعے آلی بی بی ہے جیندے پاسے تے ہتھ ہے، جیڑھی ٻئی ودھا کے کھڑی آہدی ہے، میں دعا کیوں منگی ہئی؟ او بابا ودا تڑپدا ای۔ بس کراں چا؟ اچھا بابا میں نوکر، چلو ہک ویݨ ٻیا کر ݙینداں بھائی۔ جی بابا میں نوکر ہاں، جیڑھا بندہ اڄاں نہیں رنا۔ غیرت آلے، امام حسن قریب آئے، آواز آندی ہے، بابا جان حکم۔ میں بھلا نہیں، میں سوچیندا نہیں کھڑا۔ بابا حکم۔ میݙا امام آہدے، نماز دا ویلا ای۔ اے ہئی باجماعت نماز جیڑھی امام حسن مجتبیٰ علیہ السلام نے پڑھائی ہے۔ میݙے مولا پتر دے پاسے نال ٻہہ کے پڑھی، پچھوں نہیں۔ علی مقتدی نہیں، مقتدا ہے۔ پاسے نال ٻہہ کے نماز پڑھی، نماز مکی، اتھائیں مکا ݙیواں، جئیں بندے دی دید میݙے پاسے۔ نماز مکی، سارے پتراں چوگردوں ہالا پئے، زخمی بابے کوں چایا نے۔ دعا منگی کرو، شالا کہیں دا کوئی ہووے۔ زخمی جو تھئے تے پتر اتنے ہن، بابے کوں چا کے ٹرن، ویندی جھات تے میرے مولا تڑپݨ لڳ ڳئی ہے۔ حسن علیہ السلام آہدے، بابا ضرب دا درد ہئی، سید آہدے ضرب دا درد نہیں، میکوں ݙسا چواوݨ آلے کون ہن؟ آہدے بابا جان میں ہاں، میݙا بھرا محمد حنفیہ ہے، عون ہے، جعفر ہے، عبداللہ بن جعفر تیار ہے، تے میݙا بھرا حسین ہے۔ میݙا مولا فرمیندا، ہر کوئی چواوے، حسین نہ چواوے۔ حسین آہدا، بابا ناراض ہے۔ میݙا امام آہدا، نہیں، توں اکبر چاویں تے قاسم دے ٹکڑے۔ مالک عبادت قبول۔ بابا ہتھ نہ ٻنھو۔ اچھا بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، میں لکھ واری آکھاں جی بابا میں نوکر۔ جیڑھے بندے ہائے کر کے روندے پئے ہو، ݙوجھی مجلس میں اتھائیں مکیندا رہنا مولا علی علیہ السلام دی۔ جئیں بندے دی نگاہ میݙے پاسے، زخمی بابے کوں چایا نے، چا کے ٹر پئن، ہک ویݨ، اوندے بعد ہک بند۔ اساں پڑھدے آئے، اے پچھلے سال علامہ طالب جوہری صاحب کولوں میں سݨے جملہ، کمال۔ اساں ایویں پڑھدے ہیں، چھوڑ ݙتم سارے لفظ۔ 21 دی صبح ہوئی تے جݙاں میرے مولا the time ہو ڳئے تے ساریاں دھیاں قریب ہوئیاں تے دھیاں قریب ہوݨ تے چپ ہوندیاں۔ ساریاں روندیاں نہیں تھئیں، مکیندا پیاں بھائی، ویݨ کریندی ہیں۔ علامہ صاحب پڑھدے پئے ہیں، اساں تاں ذاکر ایویں پڑھدے ہیں جو جلدی کرو حسن، جی بابا جان، انہاں بنداں کوں آکھ دروازے توں ہٹ ونڄن، میݙیاں دھیاں دے ویݨ ہن۔ علامہ صاحب آکھے نہیں، او پئے فرمیندے ہن، میݙا امام آہدے، حسن ٻچڑا جلدی کر، جتنے صحابہ ہن تے کوفے آلے ہن، انہاں کوں آکھو جلدی کرو، دروازے دے نیڑے تھی آؤ۔ آواز آندی ہے، بابا جان وجہ کیا ہے؟ میݙا مولا فرمیندا، انہاں کوں آکھو میݙی دھی دے ویݨ سݨ گھنو۔ ایہو کوفے دا بازار ہوسی، وال کھلے ہوئے ہوسے۔ جیڑھی آکھسی چادر ݙیو، میں وݙی پردہ۔ ایہو ہکو بند پیا پڑھدا، جیویں میݙا بابا پڑھدا ہوندا، نیاز حسین شاہ صاحب، جام پور بڑی مجلساں پڑھے۔ میݙا بابا نیاز حسین شاہ صاحب، جی بابا میں نوکر، ایہو ہکو بند اتھائیں مکیندا پیاں۔ بابے ہوݨی ایویں پڑھدے ہن، 21 دی شہادت، ٻولو۔ 21 دی شہادت۔ تساں میکوں جواب ݙیو، جیندے پیو کوں ٹریاں نو ݙینہہ گزرے، کیویں عید کرین او دھیاں؟ آہدی اے فضہ، عید دے ݙینہہ میݙیاں سہݨی غش کرے۔ ٹرا حسن جو عید پڑھاوݨ کیتے، بیبیاں ویر دے ڳل لڳ ڳئیاں۔ مالک عبادت قبول فرما، پریشانی دور فرما، حاجات پورے فرما، مومنین دے ݙکھ دور فرما، حاضری قبول فرما، جنہاں دے بیٹے کوئی نہیں بیٹے عطا فرما، جنہاں دے ہن زندگی دراز فرما، قدم قدم تے حفاظت فرما۔ ہک ٻچہ بیمار ہے، شام غریباں دے نکھڑے ٻچیاں دا صدقہ مالک صحت عطا فرماوے۔ ٻیا وی کوئی مریض ہے تاں مالک صحت۔ سائیں دی لٹی جھولی دا صدقہ۔ اچھا۔ سائیں دی اجڑی جھولی دا صدقہ میرے بھائی راول کوں مالک حیاتی والا پتر عطا فرماوے۔ میں مومن عزادار مریض ہن۔ بھائی فرمیندے پن تکلیف ہے، مجلس دا صدقہ، بی بی the صدقہ، مالک صحت کلی۔ اچھا، اچھا۔ مومن عزادار کینسر دا مریض ہے۔ میرے مولا دا فرمان ہے، کائنات دی لا علاج مرض دا علاج ہے خاک شفا۔ مالک مہربانی فرما، صحت کلی عطا فرما۔ سیدہ دا صدقہ جتنے بے روزگار ہیں، مالک اچھے روزگار عطا فرما۔ سیدہ دا صدقہ قدم قدم تے حفاظت فرما۔ 14 دے منݨ والے ہمیشہ محفوظ ہون۔ سارے مل کے آمین آکھو، بانیان دا خرچ قبول فرما۔ بانیان دے مرحومین دے درجات بلند فرما۔ صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ سیدہ دا صدقہ گھراں دی، ٻچیاں دی، پرداں دی حفاظت فرما۔ بی بی the عزت دا واسطے عزت عظیم عطا فرما۔ ایویں میݙی سیݨ پیو دے کول آ ٻیٹھی ہے نا، تے آہدی ٻیٹھی ہے، بابا، میں الیندی ہامی، بابا، میں نال الیندا کیوں نہیں؟ اڳے منتاں کریندا ہاویں، میں ماء دی کنڈ پچھوں چھپ ویندی ہم۔ بابا، میݙا دل پیا آہدے اکھیں کھول تاں سہی۔ جݙاں میݙے امام اکھیں کھولیاں نا، میݙا مولا فرمیندا ہے، میݙی دھی، ݙو ڳلاں دی حسرت ہئی، ہک توں الاویں ہا، او تاں ٻول پئیں، ٻئی حسرت تے ݙیکھاں ٹر کے ݙکھا۔ ایویں کجھ فاصلے تے میݙی سئیݨ ڳئی ہے، تساں تاں چھڑی ہے کیتی ہے۔ الماں والا مٹی تے جھݨ پئی ہے، بابے دے پیراں تے ہتھ رکھ کے آہدے، نہ ٹرو، ہݨ تھک پئی ہے۔ جݙاں آکھیا تھک پئی، میݙے امام دھی دی کنڈ ݙو ݙیکھ کے آہدے، کجھ گھر وچ ٹرݨا سکھیا کر، ہک آسیہ عالیہ دور ہے۔ ہو سڳدا ہے اوں دور دے وچ تیکوں اماں تاں نانے دی ٹورے۔ سئیݨ آکھا میں کیوں ٹرساں، میݙے ویر نہیں کئی تھوڑے۔ جئیں بھیݨ دے ویر وی 18 ہوون، اوکوں ٹرݨ دی کیڑھی لوڑ ہے؟ جݙاں بھراواں دا نام ہے، علی مولا زخمی سر دے اتے ہتھ مار کے آہدے، ہنی عارضی مان، او بھراواں دے آویندیاں ہن تنہائیاں، ڈھل ویندن بخت۔ مالک عبادت قبول فرما۔ مومنین دا نیک ارادہ پورا فرما۔ سیدہ دا صدقہ ودھ دعا منگدا پیاں۔ بی بی the اجڑی جھولی دا صدقہ۔ بھائی راول کوں حیاتی والا بیٹا عطا فرما۔ جنہاں دے ہن نصیب کر میݙے مالک۔ غم حسین نصیب فرما۔ اس موذی مرض توں ہر مومن کوں بچا میݙے مالک۔ میݙے مالک سارے ملک وچ امن پیدا۔ ارشاد جکھڑ۔ مالک ترقی عطا فرماوے۔ جیڑھے مریض ہن مالک صحت عطا فرماوے۔ تمام مومنین دے جتنے دل وچ نیک ارادے ہن، نیک دعائیں مالک پوریاں فرماوے۔ بی بی the عزت دا صدقہ مالک عزت عظیم عطا فرماوے۔ مرید حسین دا بیٹا بیمار ہے، مالک شفا عطا فرماوے۔ سیدہ دا صدقہ جتنے ہتھ بلند ہن، کائنات جتنے مومن ہن، خالی نہ ولاویں میرا اللہ۔ پنجاں 12 14 دا صدقہ ساݙے حال تے رحم فرما۔ لکھاں دی ہکا دعا ہے ساݙے وارث دا ظہور۔ بحق سیدہ سلام۔ مومنین کرام، اعلان سماعت فرماؤ۔ ٹھیک 9 وڄے توں گھن کے شب شہادت۔